السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم ان شاء الله غادي نديرو واحد المشروب هائل ديال الشوكولاتة السخون، ساهل وبسيط، ولكن عنده واحد التقنيات وواحد لي زاستيس وواحد الحيل هائلة باش كنحصلوا على واحد المشروب يعني في المستوى، ماشي غير مرونين الشوكولات ومصاوبينه في كويسات. لا، عنده واحد الطريقه ديالو، عنده واحد الاساس ديالو باش كنحصلوا على واحد المشروب في المستوى. ما غنقول لكمش طريقه احترافيه او لا داير واحد في المواقع الالكترونيه بومزدح وجو سي با كوا. هذا طبيعي عادي بالاساس ديالو بالقواعد ديالو. غنبدا نكب الحليب في الكاسرونه، وغادي نزيد عليه مسحوق ديال المايزينا. هنا عندي يطرو ديال الحليب، فيه 2 معالق ونص ديال المايزينا، فيه 2 معالق ونص ديال مسحوق ديال الشوكولاط غبره، وفيه واحد المعلقه صغيره خليط ديال كانيل ديال القرفه ولا فاني حسب الرغبه. هاد واحد المعلقه كبيره ديال السكر، علاش لا نحليو مزيان الحلاوه الا بغينا. كيبقى اختياري هاد المساله ديال السكر وديال لافاني وديال لاكانيل. اما الاساس هي مايزينا ومسحوق ديال الشوكولات والحليب، ونقدو نخلطو الحليب نديرو نص ما ونص حليب. علاش لا؟ Salut à tout le monde, aujourd'hui je suis en train de confectionner le vrai boisson au chocolat. Je viens de mélanger le lait avec 2 cuillères à soupe de maïzena, 2 cuillères à soupe et demi de maïzena, avec 2 cuillères bien sûr de poudre de cacao amer, et bien sûr 1 cuillère à café entre un mélange de la cannelle et la vanille, et bien sûr 1 cuillère à soupe de sucre. Le sucre et la cannelle et la vanille, c'est facultatif, hein. L'essentiel dans cette recette, c'est maïzena, cacao en poudre et bien sûr le lait. C'est la base. Je mélange le mélange et je pose ma casserole sur un feu trop doux et sans stopper, sans arrêter de mélanger le mélange. وهنا كنبقى نحرك ونخليه على عافيه مهيله، وكنقلب مره باش بواحد المعلقه منين كيبدا داك الخويط تيتعقد ليا، يعني عقد ليا داك الميلونج وتجانس مع بعض وعطاني واحد الخيط يبقى ثقيل، شي شويه ثقيل، ما بين ثقيل وخفيف بحال اللي كتشوفوا. Il faut que je vérifie la texture de mon mélange à l'aide d'une cuillère et je verse. Il faut que le mélange soit bien lié. Et là, je vais rajouter des carrés de chocolat dessert bien sûr. وهنا كنزيد واحد الشوكولات، قطعة ديال الشوكولاتة ديال الديسير، وكنبقى نحرك. هنا كنبقى نحرك برفق. Et là, je vais commencer à mélanger vivement, doucement et délicatement. علاش وكيفاش هكذاك. هنا ما كنزربوش في التخلاط، كنبقاو نحركو بشويه. على قبل هاد التحريكه ديال هاد الشوكولات وهاد الخليط هذا نقدو نديروه بحال هكذا ونلبسو به الكعكات ديال الشوكولات، كيجي هائل. Je viens de dire que ce mélange, je peux le verser sur mes gâteaux au chocolat. C'est extra. Une fois que j'obtiens cette texture, je dois stopper bien sûr le feu et je vais servir bien sûr. وهنا كنحبس التخلاط وكناخد الكاسرونه ديالي وكنحيدها من فوق العافيه وكنقدمها ان شاء الله. في التقديم ولا في التقديم هنا كنقدمها عادي في كويسات، اولا كيكون عندي واحد الكعك ديال البروغوني اللي كيكون شويه بات ولا كشي تيبقى شي شويه بهاد الطريقه، شي كعك كنحطو وكنديرو في قاع الكويسات. Là, je viens d'utiliser des morceaux de gâteau brownie qui est déjà préparé d'avance, c'est-à-dire le reste du gâteau, et je le mets dans des fonds de verre. Ou tout simplement, je peux dresser ce mélange dedans dans des petits verrines accompagnés avec des gâteaux. يعني selon le choix. اولا نديرو فواحد الكويسات صغار ديال لي فيرين ونقدمو مع كعكات وحلويات، اولا نديرو فواحد الكويسات واحد المشروب هائل. ما نقول لكمش بلان دو مغنيسيوم، بلان دو فيتامين، ما نقول لكمش يعني يحبوه الكبار والصغار. Je veux dis pas,
c'est un boisson, c'est un vrai boisson bien confectionné. Yani, vous venez de voir la base de la réalisation de cette recette, de cette fameuse, délicieuse recette bien sûr. وهنا كنقدمو بالصحة والراحة وإلى فرصة أخرى بإذن الله. À bientôt, au revoir et à la prochaine إن شاء الله وبسلام عليكم.